جانیمی قوربان وطنه. من همیشه دئیه‌رم، جان وطنه، جان وطنه. بلی. جان نه‌دیر؟ فدیه اولا دین ایله قرآن یولونا. لازیم اولسا وئره‌رم عشق ایله من قان وطنه. قان وطنه. اجنبی‌لردیر کی، ایستیر وطنه ضربه وورا. بیلمیر حافظ اولار خالق رحمان وطنه. وطن اوغروندا باتیب قانا جاوانلار، بیلیرسیز. جان وئریب حافظ اولور، گلمه‌یه عدوان وطنه. وطنه. جسمیمه جاندی وطن، رگلریمه قاندی وطن. قویماریق جهل جهالت اولا مهمان وطنه. اجنبی دوشمنه یول یوخدور کی، جولان ائله‌سین. چون جاوانلاردی اولور ایندی نگهبان وطنه. دیش آغاردیر بیزه دوشمنلریمیز، هامی بیلیر، اوتوروب دالدا وئریر گؤر نئجه فرمان وطنه. وطنه. وطن اهلینده ولی چوخلو بصیرت واردی. ایندی حاکمدیر بابا، قشر مسلمان وطنه. بیز گرک ال‌بیر اولاق، جامعه‌ده هر هامیمیز. وحدت ایستیر کی، ائده شوق ایله درمان وطنه. وطنه. دئیه‌رم بو سؤزو، ایرانیما قورباندی جانیم. قویمارام کی، آیاق آچسین دلی شیطان وطنه. ایسترم حضرت حقدن بیزه امداد ائله‌سین، لطفونو شامل ائده حضرت سبحان وطنه. به، به، به. لطفونو شامل ائده حضرت سبحان وطنه.